اگرچہ بت ہے جماعت کے آستینوں میں، مجھے ہے حکم اذان لا الہ الا اللہ. اگرچہ بت ہے جماعت کے آستینوں میں، دک وقت دا ٹول پلستون کی بتانو، مجھے ہے حکم اذان لا الہ الا اللہ. ماتا دا اذان حکم شویل دے بیوام لا الہ الا اللہ. او آغا دا انڈیا آغا دیری غیرت مندی جنائے آغی دخپل ایمان مظاہرہ کردے دا، دخپل ایمان مظاہرہ کردے. اللہ اکبر لا الہ الا اللہ، اللہ اکبر اللہ اکبر وللہ الحمد، دیر لوئے کارے کردے. اسی میں اس سوچو کو یہ خبرہ کمی ابو سفیان سے بلا مسلمان نو نو آئے غاڑی نبی آواز کولو، نو عمر سے با آواز کولو نبی اسلام بو فرمائے المو آیا عمر اسلام تاسو کی پلان کیشتے چاوی کشمکو، تاسو کی پلان کیشتے کشمکو عمر دو عمر سے نم چراغن عمر سے بیا رسول اللہ اجازت راکا چو ہم چو عمر شتے بندے رہے اغی آوازو کو کفار و آوازو کو لنا عزا ولا عزا لکم ستاظمو عزا شتے ستاسو عزا نشتے اب پرون آغا چل شے پرون چو میرے کل شے ابل اور لنا عزا ولا عزا لکم ستاظمو عزا بوت شتے ستاسو بوت نشتے نبی صلی اللہ علیہ وسلم فرمائے لعمر پا تیز آوازو آئے لنا مولا ولا مولا لکم زمانگا اللہ مولا شتے ستاسو کو مولا نشتے دی جنہ مکہ خبر کرے اللہ اکبر لسا کوئی بوتانو تصدی لگوئی دنیا اندوان لکانو نو سوک دام نشو ہے لیچی پیو کی ایمان نو خود نو پیو کی ایمان او دا جنہ ذاتو پتی کی ایمانو آگئی بیا جو رت کردے مخی تر آگلی دی دخو نور نای مخور خونے دیر آگلی کنا رات لے ام نشو دا خود دائی دی کہ آگا مڑی را پاسی کنا نو یکینو کئی کدائی مخی تر آشی چی ایمان پکینی نو غیرت چرتا نر آگے نور سا چرتا نر آگے دا چوکو سرو نم خونے دے دا کنا دا چوکو سرو خونم ندے نای جنہ آگا اخپل اخپل دی ایمان مزا خدای دا طول امت دا زنانا و دا طرفنا دا ایمان و دا اسلام مظاہرہ اکڑا اللہ دے واللہ جزائے خیر ورکے دا آگا جنہ کائے چی مونگو چی سر تورے گرزائی لوگے اگو رائی دے اخپل خورتا دا ایمان مرمنی ہے دے اخپل خورتا اگو رائی ماتا چی دائی بے گادر آروان پلا رہے لاتوے نن سبا دا خبر رہے را چلی گی اس ننن نشورو دا ما سوچ کو میں گو رائی دورا سر تورے خوزی گردی جنہ کائے گردی نسو کے پخرو کی منی صاحب ہے سو کرتا سکے چھ گوری منا ہم ایدی یوی نکاب واجو نو پٹول دنیا کے نن داغی دا عظمت داغی دی ایمان آواز چلے گی ونو ومنگا آغا جنہ کو تواو چھ بے پردے دے خدا تا اگو رائی پردک اکائی چھ عزت مو محفوظ چھ پردہ اکائی چھ خلق مو خیال ساتھی پردہ اکائی چھ دا خلق پزرونو کمیو اللہ تعالی دا مینے او دا محبت دا ایمان آغا مظاہرہ ہو کی تاسولی دا سکوئے چھ سر تور سر گرد اگر یہ لتا کتا سے ہوکا روی دا نکاب باندے لتا پابندی و اس خوب دیرا چاہوئے ویچے نکاب لتا آغا چاہم شروع کا نکاب پیشن کو جوڑ شا نکاب پیشن جوڑ شا ارچا جوڑ شا داما مخ کے ویلی افغانستان کے میں اگر انکری چھو آچو اگر نکاب نو میں اگر کہ اگر تا دیر سکون ملاو شا ما تا بیادی ویوی چاچا پیدا سے کمیونسٹو ویلو چھ دا سے خبر ادھا میں ازی قوت خبر ادھا تخاری و اگر خریدی چنا چھے کی وی چھے بے خدای محبت کری اگر خلق ناری نائی وار اخراو خودی خریدی اللہ اکبر آواز کردے سمرا بل ایمان مظاہرہ کردے دا اگرچہ بت ہے جماعت کے آستینوں میں مجھے ہے حکم اذان لا الہ الا اللہ اگرچہ بت ہے جماعت کے آستینوں میں دکا وقت دا ٹول پلستون کی بتانو مجھے ہے حکم اذان لا الہ الا اللہ ماتا دا اذان حکم شویل دے بیوام لا الہ الا اللہ چی آوازو شن آغی سر دے جواب نو زمون مولا خو اللہ شتے ستاسو مولا نشتے نو پرون چی دے اللہ اکبر وی آغی سر بیا نارا نوا رام رام خو سشین دے رام سی رام رام سوئی خدا قبر سنور سوئی دا جے شری رام دا میں دا گٹی نو مغستنو چھے جے شری رام دا دا ہندی جبا دا کھانا نکی گی پا دے دا خو بس یو دا اللہ نم دے چھے بندہ اخلی نو سکھلو ورسر خوگی گی اللہ اکبر اللہ اکبر نمو اللہ
یا ساتای دا اللہ اکبر پا ناری سرا پا آواز سرا دا ایمان پا وجہ باندے پا زڑکی او دمر لوی قوت او طاقت راشی چی داغی اندازہ سوک نشی لگو لے داغی اندازہ سوک نشی لگو لے دا خو منگا اور مجاہدین دا صحابہ دا وقت را روان دی او دلتا مسلمانان و پاکستان دی انڈیا سر جنگو نکڑی دی یو اندو دی سوکو خی چه غزان وجلی او قومی بچ کردی او من سر دور مثالون موجود دی چه داری دمون پا خواک کرنل شیر مرحوم اغا میجر عزیز بٹی شہید زان سر بمون تردلیو لاندی ٹینکونو تاو دو او چه ٹینک با پیراغی یا دو سنگ حملہ اکڑا زانی ورکو قومی بچ کو کارگلی با دا خود دک وجہ شوا چی منگا وی که چری ٹولو که دک شانی مانی قوتی ور پریگی دی پی تاسو یکینو که دا انڈیا با در تا دا کمرانان پریگ دی دی با داغ دا نوزی ایمانی قوت نیست دا دی یوی جنائی وکا دا غی دی ایمان دی مظاہری تا ہوگو ری سو که دا جواب شده او غیل اللہ چا کمی نام مکرر کرده دی خواه اللہ دی دا غشان با عزت با عظمت ساتی او د دې په وجه دی اللہ تعالی پر ځوانانو کې هم د ایمانی قوت او طاقت راولي دا یو آواز شو هلته کې داسې بعضې ځایونه شته چې هلته غریبانان مسلمانان چې دی نو هغه غوا نه شي حلالولی هغه وای وای دا تاسو نه حلالوي نو مسلمانان نه شي حلالولی دې سره به انشاءالله انقلاب راشي الله دې راولي او الله دې امت متفق او متحد په حق باندې کې صلی الله تعالی علی خیر حکیم.